الرحمن الرحیم۔ مرچی اے پروگرام ءِ سربراہ واجہ میر اسداللہ بلوچ ءَ را اور آئی ٹیم ءَ را، چونکہ دریں مردمانی دا نام گرگ نہ بی، پدا اے چو مناسب نہ لگی کہ پدا بلکہ یک ایشی نام گرگ نہ بو۔ مارا پروم ءَ آئیگ ءَ وش اتک کناں آرا و گوں مئی ٹیم ءَ را۔ چونکہ منی گواسل صاحب ءَ چہ مشرف بعد کہ اسد صاحب رفتہ، پروم ءِ توکا یا پنجگور ءِ توکا چہ مشرف ءَ بعد من تقریباً یک وقت یا گواسل صاحب ءَ گوں بوتگوں۔ پدا لہتیں انچیں کہ چیز بوتگ ما گمائی چہ جتا بوتگوں۔ چہ و رند ما بی این پی، ما مرچی اے پروگرام ءِ توسط ءَ چہ بی این پی مینگل ءَ استعفی دئیگا اوں، بی این پی عوامی ءِ توکا شمولیت ءِ اعلان کنگا اوں۔ اور مئے پروم ءِ ہرچی کہ سنگت نوکیں آتگاں، عابد اشرف بی بی، ما یک نوکیں گوں سوچ یا کہ میر اسداللہ صاحب ءَ پنجگور ءِ توکا ہما ترقیاتی کار کرتا، بلکہ ٹوٹل پاکستان ءِ ہما ڈسٹرکٹ کہ ہستاں، تو آ ڈسٹرکٹاں دنیا بگر منی خیال ءَ اے وڑیں ریکارڈیں کار کس ءَ نہ کرتا۔ روڈ بہ باں یا کہ یونیورسٹی بہ باں، بلوچستان ءِ ایدگہ ہرچی کہ ڈسٹرکٹ ہستاں، اودا نواب و میر، سردار، وزیر اعلیٰ، بلکن وزیر اعظم بھی آ ڈسٹرکٹانی توکا آتا، بلے اے وڑیں کار ہچ کس ءَ نہ کرتا و کت بھی نہ کناں۔ منی یک گوارزک است سرفراز بلیدئی، انو تقریباً دو سے ماہ چہ ساری ہمراہی ءَ اے لاڑکانہ ءَ شتگ تاں، بلوچستان ءِ ہرچی کہ ہما منسٹر اور سردار کہ گوں پیپلز پارٹی ءَ آ ہمراہداری آیاں کرتگ ءَ، گڑا سرفراز بلیدی گشی ما کہ اودے شتگ ءَ لاڑکانہ ءَ، گڑا یک پروگرامے بوتا، ٹوٹلیں ہرچی کہ بلوچستان ءِ ہما وزیر و سردار و نواب آیاں ہمودا درہیناں بہ یک زبان ءَ گوشتا کہ ٹوٹل پاکستان ءَ تو بگر آ ڈسٹرکٹانی توکا تو بچار کہ چو کہ پنجگور ءَ میر اسداللہ صاحب ءَ اینکا کار کرتا، کس ءَ نہ کرتا۔ گڑا ما شما پرچہ ایدگہ پارٹیانا، ایدگہ مردمانا 5 سال ءِ سرا باری باری دیاں کہ آ ادا کایاں تو ہما پنچیں سالاں فضول گوازیناں، پدا رہیاں ہچ نہ بی۔